les Lions d'Atlas se sont entraînés comme à l'accoutumée ce mercredi au stade Haras al-Hudoud du Caire. Khalid Boutaïb, qui s'est blessé au genou lors de la séance d'hier, est resté de côté avec le staff technique. Abdelzak Lifti a affirmé qu'il est difficilement récupérable pour le match de vendredi contre la Côte d'Ivoire. لعب بوطيب تصاب خلال الحصة التدريبية البارح في آخر الحصة التدريبية على مستوى الركبة دونك لا بارتيسيپاسيون ديالو في هذه المقابلة الجاية غتكون صعيبة غالبا ما يكونش كل لاعب عنده سا فاصون دو سيشوفي سا فاصون دو كومونتي لونترينمون مي الحمد لله اللاعبين كلهم غيحضروا لا نفس الشيء كلهم ما عندهم ما كاين حتى شي مشكل. Abdelkarim Baadi s'est également exprimé face aux représentants des médias, affirmant qu'il abordait le match contre la Côte d'Ivoire sans pression. كاين واحد الفرق اللي هو فريق منتخب كوت ديفوار قوي شيئا ما ولكن الحمد لله الدراري بيان كونسونطري الحمد لله غادي ندخلوا عازمين اننا نحققوا واحد النتيجه ايجابيه اللي ترضينا وترضي الجماهير المغربيه الحمد لله انا خدام دابا في التدريب كنتسنى الفرصه ديالي ان شاء الله باش انا نقول الكلمه ديالي ان شاء الله وكنتمنى انني نقدم واحد الاضافه لمنتخب الوطن. En ce qui concerne Younes Belhendek, qui s'est tordu la cheville il y a quelques jours, il a reçu des soins et a semblé apte pour affronter les éléphants.